اے جی جناب ویڈیو دی جھلکیاں نے انشاءاللہ مکمل ویڈیو جناب یوٹیوب چینل دی ماشاءاللہ جی بچے نے بکری اور کبڑا بکریاں جی چیک کرنی ہے ضرور لازم مکمل ویڈیو پوری معلومات لبنی ہے پوری منڈی دی جناب۔ السلام علیکم دوستو، کیسے ہیں دوستو؟ امید کرتا ہوں میرے تمام دوست خیریت سے ہوں گے۔ دوستو میں آپ کا بھائی رازق شاہ تسا دیکھ رہے ہیں رازق ٹی وی حاصل پور۔ آج جناب مدرسہ بکرا منڈی موجود ہے۔ یہ منڈی جناب لگتی ہے جناب ہفتے لے دن۔ اس منڈی دے تینوں ریٹ چیک کرانے جناب بچہ لیاں بکریاں اور گبڑا بکریاں دے ریٹ چیک کرانے نے۔ میری تمام دوستوں کے گزارش ہے کہ جڑے دوست ساڈے چینل تے نویں پہ جناب رازق ٹی وی حاصل پور تے وہ ساڈے چینل جناب رازق ٹی وی حاصل پور نو سبسکرائب کریں نال گھنٹی دباویں تاکہ اس طرح جڑی ویڈیو اپلوڈ ہوے تو نوٹیفیکیشن تھوڑے تک بآسانی پہنچتا رہے۔ ویڈیو نو آخر تک ویکھنا تینوں گبڑا بکریاں اور بچے نے چیک کراونے چنگے جانور چیک کراونے۔ باقی ریٹ جناب وپاری حضرات دو سے کوئی لاکھ منگے یا کوئی کاک منگے انشاءاللہ ساڈا کام ہے تینوں بکریاں دے ریٹ چیک کراونے انشاءاللہ چنگی معلومات دیں گے۔ باقی ہے دو بچوں کی بکری ماشاءاللہ کھلوتی ہے۔ نسل دی گل کیتی جاوے ماشاءاللہ ایک نمبر کوالٹی ہے ماشاءاللہ چنگی بلڈ لائن دی بکری ہے۔ اور ریٹ مالک نال کرنے جی کے منگدا اور کنے دی فائنل دے سی تلے کی ہے سر جی تلے تے کی نے دو مادیاں نے پیاں دو مادیاں نے۔ منہ بکری کیویں پئی دوا سوا ہے منہ 6 دند ہے ٹھیک ہے۔ منہ چیک کرواویں دا ٹھیک ہے۔ باقی تانوں ادا حوالہ میں چیک کروا دینا۔ اچھا فائنل کنے دی دیسو ریٹ 3.5 لاکھ فائنل ہاں نہ کنے دیا نہیں جڑے لبنے نے وہ دسو مناسب فائنل ہاں نہ جڑا ریٹ ہے وہ 10,000 محبت کر تھوڑی جی اچھا اچھا اب بچے کٹھے کریں 2.5 لاکھ دی ٹھیک ہے جی۔ تلے پٹھا بڑی تلے چنگیاں نے ماشاءاللہ کمال دے بچے نے تلے ماشاءاللہ جی۔ نمبر بول ہے ہاں 85 ہاں 786 ٹھیک ہے نمبر جی مالک آ گیا ماشاءاللہ یہ کو ریٹ پوچھنا ہے بکری دا جناب۔ السلام علیکم بھائی۔ لالا منہ کی میں بکری اچھا یہ کیا ریٹ مانگ رہے ہو؟ 2.5 لاکھ روپے مانگ رہے ہیں۔ فائنل کنے دی دے سو جناب؟ فائنل نہیں ہاں یا نہ جڑا ریٹ لینا وہ دسو پورے 2 لاکھ دے اے جناب 2 لاکھ روپے ڈیمانڈ ہے تو منہ چیک کرو ایسے ٹھیک ہے۔ حوالہ چیک کروا دینا میں تمہیں یہ جی تقریباً ہے کوئی 3.5 مہینہ دیا جی کچی آ باقی بکری ماشاءاللہ چنگی ہے۔ سچ بول نمبر ہاں ہاں ٹھیک ہے یہ جی بکریاں جناب۔ اس تو بعد یہ والی بکری تینوں میں چیک کروا دیں ماشاءاللہ جی براؤن اصل کلر ماشاءاللہ جی سیال کوٹے تال بڑا پیارا ہے ماشاءاللہ اصل پیلا یہ بھی تیار ہے جناب ماشاءاللہ سونے والی ہے۔ بھائی کو لیدا بھی ریٹ پوچھنے ہیں بھائی کہ مانگ رہی ہے۔ اس تو بعد بچیاں لی بکریاں میں چیک کروا دینا اتنے کافی جانور ماشاءاللہ موجود رہے پہ ٹھیک ہے نا۔ اے ویکھو جی لالا اگے بکری دے نال آویں یہ کیا ریٹ منگتے پے نے؟ 2 لاکھ بھی فائنل کنے دیا؟ فائنل ہاں یا نہ جڑے لبنے نو 10 دیا کتنے 1,90,000 1,90,000 روپیہ کہہ رہی ہے اس بکری دا جناب چیک کر سکتے ہو تسی 1,90,000 باقی انشاءاللہ منہ چیک کرواویں ٹھیک ہے چڈا بھی چنگا منہ بھی چنگا باقی کے چل کے میں بچے لیے چیک کروا دینا بکریاں جناب ٹھیک ہے نا۔ لو جناب اس تو بعد بھی ایک گبن چیک کروا دے بھی جناب ماشاءاللہ بکری چیک کر لو میرا بھائی بڑی کمال دی بکری ہے چیز چیک کرو میرا بھائی۔ لالا کیا ریٹ ہے دا ہے لالا
2.5 लाख मंगते हैं। फाइनल किन्ने दी दसो? मुहब्बत वाली गल नहीं नहीं, जेड़े लैने ने ओ मुहब्बत करो, जेड़े लभने। अच्छा बाकी बकरियां चेक करवाओ। दो बच्चे वाली इधर तो लिखी ने नारमादी ने। माशाल्लाह बकरी बड़ी प्यारी है। ए नारमादी आ गया जी। उस्ताद जी ਇਹਦਾ ਕੀ ਰੇਟ ਹੈ ਭਈਆ? नहीं फाइनल हाँ ना कितने दी उसे? अच्छा 240। 2,40,000। मुँह किवें भाई? मुँह 6 दंद है, वो भी 6 दंद है। ये तो जनाब तुसीं रेट सुन लिया 2,40,000 ठीक है, वो तो 2,20,000 ठीक है। बाकी क्योंकि ये मंडी है ना जनाब, मंडी में लोगों का रेट मंगना है ठीक है ना, उन्होंने काम है जिन्होंने कोल जानवर ने। बाकी मैं क्या चलना चल के होर भी चेक करवा देना बच्चे वाली बकरियाँ ठीक है। वीडियो तो ना रवना इंशाल्लाह अपडेट लवनी है कि आज किस तरह रेट चल रहे हैं ठीक है ना। लो जनाब उस तो बाद ये बच्चे ने बकरियाँ खलोती ने माशाल्लाह जी। 2 बकरियाँ इन्होंने तले 2 बच्चे ने। एक ये वाली बकरी है, एक ये बकरी है तो और एक ये बकरी है। 2 बकरियाँ ने। रेट क्या मंगता पे इन्हें बकरियां का? बच्चे बकरी रेट तो दस दे के मांग रही है? 1,20,000। 1,20,000 रुपया वो बेच देती है। चलो 1,20,000 रुपया मंगता पे जनाब। 2 बच्चे ने तले। तुसीं बाकी आप भी चेक कर सकते हैं क्योंकि बकरी की क्वालिटी का बकरी के हिसाब किताब का रेट होंदा है। चेक करो जी ठीक है ना। बाकी चलने अगे। ये बकरी जनाब माशाल्लाह चेक करवा देव। सर जी क्या रेट मंगते हैं? 1,80,000। नहीं तो फाइनल क्या रेट उसे? नहीं नहीं हाँ ना किन्ने दा है फाइनल? अच्छा 1.5 लाख रुपया कह रही है ठीक है ना। 1.5 लाख इस बकरी का कह रही ने। 1,50,000 रुपये 2 बच्चे ने ठीक है ना। तो दसिया कि जनाब हर भाई का मुख्तलिफ रेट है भी, हर का अपना अपना अलग अलग रेट होंगे हर जानवर का ठीक है ना। मुँह किवें? जुवान बकरी है जी। 1,50,000 रुपये की कह रही है ठीक है। चेक करो जी। बाकी है लाला बकरी तो हमें इनोरा बल्ले 2 बच्चे वाली बकरी भी चेक करो तुसी हैं। इहदा कि रेट लाला? नहीं जेड़े लैने ने वो 10,000। अच्छा अच्छा 1.5 लेना ठीक है। भाई कह रहे जी वो पैसे दसे जेड़े लैने ने 1.5 लाख रुपये की लग जाती ठीक है ना। बाकी तुसी चेक कर सकते हो। चड्डा चुड्डा भी चंगा फाल तले रत्ती चीनी बकरी है। लाल चीनी बच्चे ने तले। क्वालिटी तो चंगी है माशाल्लाह, नहीं ये कोई शक नहीं। बच्चे तले नारमादी बच्चे ने ठीक है माशाल्लाह। बाकी अगे चलते हैं होर भी चेक करवा देना मैं ठीक है ना। माशाल्लाह बड़ा कमाल का जानवर है माशाल्लाह। मक्खी जीना। उस्ताद जी क्या रेट है दा? 3.5 ना कर यार, रेट मुहब्बत वाला कर। जानवर सोना रेट ही सोना कर। तैयार है? अजे तक लाग तो नहीं रहे। कितना एक दिन दिया? 3.5 महीने कन्फर्म आ? अच्छा 3.5 महीना दी माशाल्लाह। जानवर चेक करो। अच्छा फाइनल नदी भाई हाँ ना किन्ने दिया? जेड़े लैने ने 10 इस तो गाड़ ने 2.5 लाख रुपये कह रहे ठीक है ना। चीज़ चेक कर लो तुसी। बाकी माशाल्लाह बेहतरीन चीज़ है। टोर के थोड़े टोरे ठीक है माशाल्लाह थोड़े नसीब करे। अगे चलते हैं जी। ये जी माशाल्लाह ये भी चेक करवा देना तो मैं। ये भी 2 बच्चे वाली बकरी है मेरा बा। चंगी बकरी है माशाल्लाह। मक्खी चीनी है। उस्ताद जी क्या रेट मंगते पाओ? 2-3 फाइनल किन्ने दी लग जासी अपन? जेड़े पैसे आप लैने ने वो दसा जेड़े यानी कि बाजार का रेट नहीं, जेड़े लवने वो आ कितने दी? 2.15 बस सिर्फ इन्हें गवाता घाटा किया साढ़े नाल है। 2,15,000 रुपये कह रही है ठीक है ना बकरी का। 2.15 ठीक है। बाकी अगे चलने चल के तेन होर भी चेक करवा देने जनाब इंशाल्लाह। वीडियो का ना रहा सो मज़ा उसी भाई जानवर अच्छे चेक करवावे अज ठीक है ना।
ماشاءاللہ ماشاءاللہ، مارو جھوٹ مارو، بچہ بڑا پیارا تلے نارے مادی ہے نارے ماشاءاللہ، اللہ پاک نصیب تلے چھوڑے نا تھوڑا جا ماشاءاللہ بہت پیارا ہے، اور کاٹ اور بکرا بڑا پیارا ہے جی، اللہ پاک دو دی تھان تے ایک پایا لیکن پایا بڑا بچہ پیارا ہے اس اتنا ہی پھات اور لایا نا دکھاوے تے پوائنٹ بچے دے۔ اچھا ماشاءاللہ کیا ریٹ ہے سیٹ دا بکری دا تے بچے دا؟ ہاں نا والا ریٹ ہوے جڑا محبت جڑا لونا ہے بازار والا ریٹ نہیں کرنا، جڑا لینا ہے میں ود بھی کہہ رہا بھائی جڑا تو لونا ہے وہ کر سے نا تیری بکری ویک جامنی ہے، کیونکہ بچے دے اے بچے دے سر تے وکنی ہے، بکری دا منہ پٹے تھوڑے جے پٹ چلو ٹھیک ہے، دن تو ٹھیک بھائی، دودھ بھی ٹھیک ہے ماشاءاللہ۔ ہے جی ایک لاکھ تے 40,000 روپیہ کیتا ہے، فائنل کنے کیتا ہے 1,40,000 فائنل، 1,40,000 فائنل ہے باقی چلو ماشاءاللہ جانور بہت پیارا ہے۔ لو جناب یہ بھی بکرائی بچوں والی جناب، ٹھیک ہے چیک کرو جی ماشاءاللہ بہت پیارا جانور خوبصورت جی، مادیاں نے نر نے دونوں نر نے، کیا ریٹ مگدے نے؟ 1.5 لاکھ روپے ڈیمانڈ کرتے ہیں جی، 2 نر نے تلے یہ بکری ہے، ٹھیک ہے نا۔ فائنل چھوٹے کنا کر رہے ہیں فائنل؟ ہاں نا 1,40,000 تو گاٹ نہیں دینی، 1,40,000 روپے کہہ رہے ہیں، ٹھیک ہے نا اس سیٹ دا جی، چیک کر لو تسی باقی مزید ماشاءاللہ 1,40,000 دا، ٹھیک ہے جانور بہترین ہے ماشاءاللہ زبردست جانور ہے، اللہ پاک مالک دے نصیب کرے۔ چلو کے چلنے ہیں جی اے جناب ماشاءاللہ جی، کافی دوستوں کی فرمائش آ رہی ہے کہ جناب پٹھا چیک کروایا کرو، مکھی چینیاں چھوٹیاں پٹھا دے ریٹ آج اس ویڈیو میں تو چاند ایک پٹھا بھی چیک کروا دے بھی تاکہ سارے بھائی نو معلومات ہو جائے کہ ہر جانور دا ریٹ کس طرح مانگ رہے ہیں۔ استاد جی کیا منگتے پے انہاں دا؟ 35,000 فائنل کتنے دے رہے ہو؟ فائنل ہی 35 ہے، 35 منگے 35 فائنل ہے۔ عمر کنی ہے انہاں دی؟ 5-6 ماہ دیا نے، ٹھیک ہے 5-6 مہینے عمر ہے، 35,000 روپے پٹھے دا ریٹ ہے بھی جی، ٹھیک ہے اے بھی ماشاءاللہ پٹھا کلو دے نے۔ آئی صاحب کیا ریٹ منگتے ہو؟ ریٹ کیا منگتے پے پٹھے دا؟ 40 45,000 اے 45,000 روپے پٹھے دا مانگ رہے ہیں، یہ بھی تقریباً 6 ماہ دیا پٹھا نے پیا جناب، چیک کرو جی ماشاءاللہ بہترین جانور ہیں، ٹھیک ہے نا۔ یہ جناب تو صرف آئیڈیا دے رہی ہیں کہ جناب جانور دا ریٹ اس طرح ہے گا، ٹھیک ہے بکریاں بچے ہر طرح دا جانور موجود ہے ماشاءاللہ، تسی اس منڈی تو ہر طرح دا جانور ہی خرید سکتے ہو، اگر تسی خالی بکری دا شوق رکھتے ہیں تو خالی بھی مل سکتی ہے تمہیں اتوں۔ اے دودھ والیاں بکریاں ماشاءاللہ کھلوتی نے ساریاں، اے والیاں اے بھی دودھ والیاں، یہ بھی دودھ والیاں نے ساریاں، ٹھیک ہے نا دودھ والیاں بکریاں بھی ہر طرح کا جانور ماشاءاللہ موجود ہے بھی منڈی، بہتر ہے کہ تسی آپ آؤ خود آ کے وزٹ کرو، وزٹ کر کے مال خریدو جناب۔ باقی نمبر سکرین تے چاہ رہے ہیں، جس طرح کا کسی بھائی نو جانور چاہیے ہوئے مل سکتا ہے، باقی ویڈیو لائک شیئر ضرور کر دینا، ٹھیک ہے۔